اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ شروع کرنے اللہ تعالیٰ نے بابرکت ناں تو جڑا بڑا مہربان تے نہایت ہی رحم کرن والا ہے۔ تکن والے ہو، سنن والے ہو، اتھوں تکسو تاریخ نے سفر وچ ایک تاریخی جگہ تے موجود ہاں اساں، جس جگہ نا ناں روات ہے۔ روات جڑا کہ عربی زبان نا ایک لفظ ہے، جڑا اساں عام زبان وچ اساں اس کی آخنے رباط بھی، یعنی سرائے۔ سرائے عام لفظاں وچ اسی سرائے کی ہوٹل اور رہائش گاہ نے طور بھی استعمال کیتا جانا ہے، جڑے لوگ مسافر ہونے۔ شاہی قلعہ روات وچ اساں موجود ہاں، اور شاہی قلعہ روات کی اگر بغور اساں مشاہدہ کیتا جائے یا تکیا جائے اس کی تے چواں پاسے اس نے چھوٹے چھوٹے کمرے نا، اور یہ اس یاد کی تازہ کرنی ہے کہ جس طرح کہ کوئی ایک سرائے ہے، لوگ اچھی تے رہنے رہے اور اتھے مطلب تھوڑی دیر واسطے سستانے رہے اپنے آپ کی۔ شاہی قلعہ روات نا اگر بغور اور ہر پہلو نال اگر اس نی نظر دوڑائی جائے تو یہ مختلف ادوار اس نے نظر اچھنے، جس نے چ غزنوی نے بھی دور اچھنے اور غزنوی نے بیٹے مسعود نے بھی دور اچھنے، لیکن یہ قلعہ زیادہ تر، زیادہ اور مشہور جڑا ہویا ہے، وہ گکھڑ خاندان نے جتنے بھی جد امجد سن نا، انہاں نے حوالے نال ہویا۔ اور گکھڑ خاندان وچ ایک بہت بڑا نام قبیلے نا سردار سی، جس نے اس قلعے وچ، جس نے بیٹے بھی مدفون نا۔ شاہی قلعہ روات وچ جتھے بہت سارے ادوار تکے جانے اور اس نا آثار نظر اچھنے، اس نے وچ سلطان غزنوی نا دور بھی ہے اور اس نے بیٹے مسعود نا بھی دور ہے۔ لیکن یہ قلعہ چونکہ گکھڑ اس خطہ پٹھوار وچ تقریباً 700 سال حکومت کرنے اور اس حکومت وچ ایک قلعہ مین نظر اچھنا ہے جی۔ شاہی قلعہ روات مغل خاندان نال دوستی اور عہد نمانے نا ایک بہت ہی بڑا نمونہ نظر اچھنا ہے جی۔ ماڑے پیچھے تساں تکنے ہوسو ایک بہت ہی خوبصورت مقبرہ نظر اچھنا ہے۔ اے مقبرہ کس نا ہے؟ اے مقبرہ ایک سلطان نا، ایک سردار نا ہے، جس نا ناں سارنگ خان سی۔ سارنگ خان مغل خاندان نال اپنی دوستی تے نبھائی، لیکن اس تو علاوہ ایک بہت بڑے مغل خاندان نال جس غداری کیتی ہے، اس نے نال مقابلہ بھی کیتا، اور اس مقابلے وچ نہ صرف آپو بلکہ اپنے 16 بیٹے بھی شہید کروائے جی۔ سلطان سارنگ خان نا یہ جڑا مقبرہ ہے، یہ پھر انہاں نے بھائی 16ویں صدی چ جڑے کہ سلطان سن نا، سلطان آدم خان، یہ انہاں تعمیر انہاں نے یاد وچ کروایا جی۔ ہاں۔ برصغیر وچ جڑے کہ پہلے مسلماناں نی جنہاں نی آمد ہے، اس نے وچ گکھڑ خاندان سر فہرست ہے جی۔ اس نی ایک نشانی شاہی قلعہ روات وچ شاہی مسجد روات جڑی ماڑے پیچھے نظر اچھنی ہوسی تساں کی پئی، یہ ایک بہت بڑی جامع مسجد ہے۔ اس ٹائم اتھے ماشاءاللہ جمعہ ہونا ہے اور اس مسجد وچ امامت نے فرائض سر انجام دینے امام عزیز صاحب، اور بہت ہی بڑی تعداد اتھے جمعہ وی اور افراد ہونے جی۔ اس میں حاجی عبدالعزیز صاحب تقریباً عرصہ 50 سال تو اس مسجد وچ امامت نے فرائض سر انجام دینے پے اور اس علاقے چ نکاح رجسٹرار بھی نا جی۔ کہ بہت ہی خوبصورت بلڈنگ نے آثار نظر تساں کی اچھنے پے، جڑی کہ اس ٹائم گری چکی ہے۔ یہ بلڈنگ اس وچ یہ آکھیا جانا ہے کہ سلطان سارنگ خان نی جڑی زوجہ محترمہ سی، وہ اس مقبرے نے اندر یا اس بلڈنگ نے اندر انہاں نی قبر موجود سی۔ گکھڑاں نی جتھے تک قبراں نے ذکر کیتا جائے کہ گکھڑاں نی قبراں نی یہ نشانی ہونی سی کہ وہ اپروں کوان نما ہونیاں سن، لیکن اگر عورتاں نی قبراں اگر تکے جائے، انہاں نی قبراں اپروں پلین ہونیاں سن۔ قلعہ روات جس لے اچھو، تکو اتھے بحالی نا جڑا کم اس ٹائم جاری و ساری ہے، اس نے چ اساں بہت زیادہ ممنون ہاں آثار قدیمہ نے۔ اس نی ایک علامت، ایک تساں تکنے ہوسو کہ ماڑے پیچھے ایک علامتی دروازہ ہے، جڑا کہ جنوب والی سائیڈ تے ہے، اسے طرح ایک شمال والی سائیڈ تے ہے اور اسے طرح ایک مشرق والی سائیڈ تے ہے۔ تین دروازے تے اساں کی نظر اچھنے پے علامتی۔ تے اے اساں آثار قدیمہ نا بہت زیادہ ممنون ہاں کہ ایک قیمتی ورثے نی جڑی نا او حفاظت کرن لگے اور اس نی رینوویشن کرن لگے۔ جڑیاں قوماں اپنے تاریخ کی بھلنیاں، تاریخ انہاں کی بھلی گچھنی ہے جی۔ میں آخر پر یہ پیغام تساں کی دیساں کہ ہمیشہ اپنے آباء و اجداد اور اپنے بزرگاں نی، اپنے اسلام نی، اپنے ملک نی ہمیشہ خیر چاہو اور اس کی کدے بھی نہ بھولو۔ اس نال ہی میں اجازت چاہساں، میں اور ارباب احسن کیانی صاحب، اگلا ایک نواں گراں، ایک نواں ناں، اللہ سوہنے۔ نے حوالے۔